السلام عليكم جميعا ورحمة الله وبركاته. عزيزان، موضوع بحث بو انتي خدمت لا تكريم بانوان وعرسون غن يري جامعي امستريمون لا صغبتك زيادة كنتان توجه چارگوشين ينتان بمون لا خدای شتيا رينيود ارزشيود انساني عزت وكرامت دنتان بمون لا و ایمانی تقوى نزرلکسی ينتان خداوند متعالی شتيا ارزش و مقاميود دیو بمون لسنا چود برگوس نی بمونس کنتی حیثیت بنا کنتی مقامنا ارزش بستروم مینا اسلامی تربیت آیون سے زندگی بارگوشین و غن یری کا کفونونس غن یری جامعی تربتونتونس دی موضوع غن یرس دقت نیم بو لنشک عزیزان دیو حلقه ملنش دی موضوع بو غن یران درسی دی 21 صدی زندگیاں دنیا تی شرق و غربی غن یری اسلامی کا غن یری چھوسی کا غن یری ایمانی کا حملہ يتمجو يلغار بين الدنيا شرق وغرب من يري إيمان بو من يري عقيدة خراب بينه وموضوع حساس چيك من يري دور زمان بيان بموني موضوع بو خواتيني موضوع شيطاني جن انس غاملوخ سے دي بستري زريكا من يران اسلامي جامعة اتر پتر بي برنامج چوسے و ملچک ہچی کا کامیاب سانسوں سے مملکت کھچیاں معاشرہ کھچیاں تباہ چینیت معاشرہ سوی زریکا بستری منی زریکا بمونی زریکا لذا امام زمان عجل اللہ تعالی فرجہ الشریفی معروف دعا پہ اللہم ارزقنا توفیق الطاعمل بدی دعا پہ امام زمانس غتن امت آخر الزمان لا غتن سچا امام زمان عاشق لا تربیت ہے غتن طبقہ گمی کمزورین دی دعا پا اشارہ بس یو عالمونی کمزوری چی اومد امیرونی کمزوری چی اومد غریبونی کمزوری جوانونی کمزوری گمش چی یو و دی کمزورین دور بے علاج پسان امام اس بیان بس یو او دی دعای شریف پا دی جملہ یو اللهم ارزقنا توفيق الطاعة مولكيون سنا وعلى نسائنا بالحياء والعفة خدايا إمام زمان دعائي وعاشقان إمام زمان دعائي خدايا نجي أمستريمون لا يرس حياء عفت شزدبس شرم دونا پاک دامنی رنگی وجود بو رنگی شخصیت بو رنگی ایمان پسترون سے شخبا برای چی؟ دی دعای آخر الزمانی آخر الزمان لا بے حیائی عام چاہیے بے عفتین بے شرمی عام چاہیے سوی ذریعہ دنیا تی شرق و غربی حکومت گواتاں سے کلچر گواتاں سے تعلیم گواتاں سے کالج نا سکول نا سوشل میڈیا نا یوٹیوب نا یعنی 12 مہینہ 24 گھنٹہ من یری اولادونی ذہن خراب بچین دی بے حیائین بے عفتی رو لگر بمین دیو کلچر جاہلی دوبارہ من یری دور زمانیاں یہاں زندہ سونسے دی علاج پچین دی بلا پانا نجات پچین عزیزان من یری کیوغا بچون من یری سیاست مدارون من یری عالمون گواتان سے ومن یری مستریمون گنما دیو سمجھے ہو جائے اسلام دین حیاء دین عفت بچھا سان حیاء مرگوس بچھیاں سان عفت مرگوس بچھیاں سان شرب مرگوس اما زیادہ بمون لا تاکید ودی بمون لا کنتی حیثیتنا مقام پسترون میمینا شروع تربیت بگار نہیں انہوں پہ نای اتان نای امانس دی اولاد بو چنچه نسوی کنه دی بومو دی بوچالا بومولا چک امیلتانس کس بکنه کرامت انسانی محبت الہی قرآنی تربیت کا تتانا دی بومو با حیاء و با عفت بومیک دانی ہو چی اتنا امس عزت بسے
چسبه بسه رینچن بسه کاکافونونیس ستریمون لرینچن عزت نیم بو تربیت تانه چون چنر سسمت لا کران اکد بود لی کران این لا تانه یعنی چی سسمت سسمت بچو کران باعث چن اسکیا دی بومول دن منا کس مستی باشوری بچه گا بومو زیاده مستی بچین کوی اتمیموز کوی چونسنا شخصیتنا عزتنا احترامی تربیت بو متنگ منا گا بومو چیگیز گا بوچا چیگیز بے شرمی لسکت بنا انتو سونسو کوی تاریخ بلد گا انی چیگیز گا می چیگ بے شرم بے حیائی سپیرت آنچه بے حیائی نه بے شرمی حرکات کا تو انجام تانا کوئی نسول ارتو لو سام دو کوئی 30 سال انچو 30 سال تاریخ بلا سوسلتا 40 سال پا انیگ نمی انچو بے شرمی بین کورندو سونسو کوئی 40 سال تاریخ بلا اصلی نطفه کلک اصلی الدنس بی دن نام پکلک یعنی کوئی اتے کوئی امی کوئی نام پو بے شرم نه بے حیائی ماحول چینا دی بومو دی بو سولدانی حسین در بے شرم و بے حیا دن می حساب خدا اس مال و علم و دنیاتی لذات و نعماش از بے حساب زیادہ مستی زیادہ بے حیائی زیادہ بے شرمی وجہ پو چین وجہ پو اب بنیاد بکنا خراب سنسون لذا اسلام اس بمونی عزت مینا بمونی کرامت مینا حد سے زیادہ اہمیت توصیل حتی پیغمبری کنا تان سے تا امام صادق سقپا آنی اران در حدیثی کنا سنتی محضر اندی که نقل بیت امام صادق زمانی پیغمبری کنا تان سے امام صادق سقپا دران ده مسلمان اللذی دران مجھود بیت پنسو که خداست کچیگا بمو شزده بچین بمو خدای کرامت این بمو خدای نعمت این کنان چیه سرد کنان بو خداست بمو شزده بانا بوسا شزده بانا تا تسیگه میخدجا بمو شزده بانا سرچا چیه ده کلچر جاہلیت بمون زنده زنده دفن بد و اذا الموعودة سئلت بأي ذنب قتلت قرآن اس فریاد بد قرآن اس مرسی سرائی بد دی بومون زنده زنده دفن بس بین دی اسکیس پی جاکشیک جاگنیس با دیپشو اتوس تو غلینه کره آکا کھڈیک بروسنه دیم سکب سے ختم بستان جا دیو جاہلیتی جھلک چی کہ بسترین حقیر بسترین زلیل ہاں بسترین کا تو الدن یوں سے جوان 18-20 سال پا بومیک الدن و جمال چی دو کھویں حسن چی دو نکھوں کو زنائی مینا نعوذ باللہ فحشان منکرات مینا یہاں 10 سال 20 سال کو میشین کول بچوس کول فحشان منکرات نزینا لیکن ارگس سے جمال نا کوئی زیبایی نا کوئی کشش پا مجھود بنا اپی گیوره سارے پانستان لو یہاں چی کردن یو این جاہلیتی کلچر لے امستریمون لے کفنون اسلام اس بومون سترومی مینا من یاری ناموس سترومی مینا سام سے تربیت توسط دی روایت کو کافی نقل سونسے دی روایت شریف خیلی جالب ہے رواية راويس أرزبت ولد لرجل من أصحابنا جارية فدخل على أبي عبد الله عليه السلام فرآه إمام صادق خدمت نمس أصحاب مانا تسبسي مانا ناراز إمام كسل بيون چي سون كرام چي مشكل چي يعني بزنس انگٹے گیوں سا اولاد چی کا تو خدا لینے کرسا اتا امے پھونے چی گرگالا دیزو انسان لخلطو چھت دے نی انسان پا امام صادق اصحاب پولے چی خلطو سکمنسو خدا اس کو بومیک شزده بزی وہ خلطو سکمنسو جاہلیتی کلچر درنگا نیری معاشران درنگا یود مؤمن کھجک اسلامی تعلیم زز کن کھجک ملسا کھجک تواندو دینی معرفت کن کھجک تواندو انیر لنغنغ بچا بوموس کس بکا چی جاہلیت چی جیسا انی کوری خوشیت پا توسی کوز کوری الاختو بیوت پی دی میشین چی چوسی دی میشین پا غاری خوشی انی کوری زر غاری خوشی ناز بوساک پیگینا بومو پیگینا نگاز کرام چنات نگاز بومو پیس پنزر بتوسی ایسا انسان نادان آقا اصلا سائنسی در ثابت بس دی حدیث پزر بزرسنا دی سائنسی مطلب پو دے انپر جاہل اللہ
جهالتی خاصون خانون نظر برگوز ساینسی داره ثابت بس بومس که نه بوچس که نه بستری امنا دخل چیمت پینچو بوچی نطفه نه شروع چاد بوچی نطفه بوچس که قابلیت یادنا چلو ایکس نا فلان فستان چیک ده نمبر چیز رنده دکترون لپاتا یون چین انتها اشاره بوچی نطفه قسم نیست ہوتے نطفه بوچی نطفه کچی بومو شخص به قابل بوچی نطفه کچی بوچا شخص به قابل بستری نطفه چوتین بستری بوچانا بوین اسکی نطفه شخص منه انسان دان چنده بستری نطفه شکل چی قسم چی دو طرح مت بستری نطفه ایک طرح آکنا بوچی نطفه بومو شخص به نطفه کتیونه دی بستری نطفه نه گریمس با بومول دان بوچی کنه یون چین چو بوچال دن نی نطفه کتیونه بستری نطفه نه گریمس با بوچال دن نیگانه یران بوچا یا بومو کتو رحمیان شخص نکتو سی قصورین چو بوچی قصورین بستری من قصورین بستری من قصورین دیو ساینسی داره ثابت بس لیکن ده 1000 سال دونگی عرب جاهلیت دین پتہ مت بنده سمت دی انیوس بس نا بومس کسی در این نسان یادمان ایری جاهلیت مسلمان ادعا بکن کچی سمت بومس کیانا میون نسمت دی انیو منا انیان کمزوری گوتین انیان کمزوری من بومس کی چون کران می کمزوری روایت میں عرض بیت امام صادق خدمت لیونز دی اصحاب کو چھپ سے امام اس کا سل بیون چیزوں کران چیہ عرض بس اشارہ سن ما بومس کی جو تعجب جو متی مزر با تعجب جو ما بوئنس کیس امام صادق ذرا کو سمجھائی بے روایت پر طویل مختصر ہے کیوں وقت پوچھیں امام اس کا سلم خدا اس کا تو کھرا کا تو زرنا لے بندہ مز کھرا چی شزدبه گی کیرو خوشی کا شزدبه یا ہماری خوشی کا کھرا شزدبه زنه کھرے چیز ہے عرض بس ما عبد ذلیل ما بندے خدا مزن خدایا يرى قاوزون ما جاهل ما نادان ليرس ما تشتري ما تشربوشين ما ري ايق قنبقا دون بلنغا ميتومت ما اسكي قيامت لا نجات لا سعادت بو چی بتا خدا یعنی مصلحت انسان بو ما قاو مصلحت يدني رنغا شاز بس ذریعہ قبول بچے نہیں منزل کسے جو قبول بچے نی داره خدا ذات بس کرامت ریا کریمین خداست اولاش از دباز بومو خدا لنجات من کرام بوساش از دباز خداست کرام بوموش از دباز یعنی چی بسید خداست کرام دیوزرین لی بنده زلیل لی بنده نادان کرام مصلحت مد بوتا مس کرام انتخاب بسه مصر دم سے کرام بوموش از دباز کرے شکر بسا کرے دی نعمت بلا قدر بسا دے بدل خدای کا ناراض ٹھوب منتقری سون سے دنیا پہ میاں ٹھوب سون سے امام صادق خدمت لیوں سے منا چھپ سے وہ چیزوں کھرا خدا سے بومش چامسک نادانی چامسک جہالت چیہ زربنا روایت پہ تفصیل یود سپیرو دین عزیزانو میں نے ریکھو قبط سن لا میں نے ری اما اتان گاما این سپیرو کہ اما کھجیک سان سرد ما بساش از دماسون التماس دعاء زرد عالم الله التماس دعاء زرد زوار الله نا بوچکس بله خدای کنه چل چی بوچا چل چی بومو چل چی چی تمنا دو خدای کنه چل چی اما دیون گامی ٹھیک چی کرپر پہ ٹھیک چی خدا شز جب کن پہ کر راضی چھاس بس من یرا خدا ل شکر بار بس چی ازر بنا اس کیا ممکن ہے دیا بومی برکت ل یرا نجات چھا قیامت لا دی بومو ایماندار بومی گلنے دیشا بقدر الله کس عبادت بسید من یران شیس دنیاتی که شیس رگب نه قیامت هم برزخ هم من یری گناه هم من یران مبتلایو ممکنه بسوز اتنا اتنامی اتو میبا بموز اتو بسید ممکنه بسول توفیق میچا حجیا چه یتیم خانه تامی مسجد تامی ماتم سرا تامی ممکنه یری بمولا اسکیا 20 سال بعد 30 سال بعد توفیق چا دینی خدمت بے
اطعام طعام به مسکین یتیم روز به دی بوموس یرا بوتا زرین یرا دکان اتا اما یرا شیسه میک پوتوم سه دنیا تکنه عالم برزخان چانه تا یرا پتا چچین یری بوتون زیاده یرا پانندوگا او دی یری استثمت بسه یری من نظر آمایونس کن دی بوموس خیرات تانسه انفاق بسه قرآن سان سعادت من سون دی بومو قرآن دی بوموی برکت لا ما قیامت لا نجات سون چانا قیامتنا خدا مد نظر جغنا ما نریشی دا بوتانا بومیا فرق می جغ چا عزیزانون فرق جغنا ما جغنا ایمان انتام تا فرق دو نی بوتون کتو بی ایمان رکت یودنا بومو با ایمان رکت یودنا نیشی تا بومو رنجانی اما بومون بی ایمان بوتون با ایمان کت یودنا حق سون نا بوتون رنجد سر برگوز چه زربنا نا با ایمان پر رنجانی نیشی تا باز هم در اسلام زرد ایمان بسان اچاره جو کراعت نامس نمی حساب بمول زیاده شسپا بمول زیاده محبت بس برای اینکه بمول زیاده شسپا محبت به حساب دی بمول عزت و شان اسکیا ایماندار بمیگدنیو چه معاشره عبد صالح و طیب و طاهر انسان چگل دنمی یران اتنا امس تربیت کو صحیح تنصدنا افتنا حیانا پاک دامنی تربیت کو نئی اتنا امی کنین دی بحث کو ادامه ان شاء الله متى يوم فرصة والسلام عليكم ورحمة الله